ما نفكرش مع النظام ما نصلحش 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 وما نفكرش مع النظام ما نصلحش. الجوبير مروكي الجوبير اسيسينو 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 الجوبير مروكي الجوبير اسيسينو. قتل إرهابيا مجرما قتل إرهابيا مجرما قتل إرهابيا قتل إرهابيا Presos políticos, libertad, libertad. Presos políticos, libertad, libertad. Presos políticos, libertad, libertad. Presos políticos, libertad, libertad. Oh, libertad, libertad. Oh, libertad, libertad. Oh, libertad, libertad. Oh, libertad, libertad. Libertad, libertad. من أجلهم نناضل من أجلهم نناضل من أجلهم نناضل من أجلهم نناضل من أجلهم نناضل. ¡Asesino! ¡España! ¡Cómplice! ¡Marruecos! ¡Asesino! ¡España! ¡Cómplice! ¡Marruecos! ¡Asesina! ¡España patrocina! ¡Marruecos asesina! ¡España patrocina! ¡Marruecos asesina! ¡Marruecos asesina! ¡Marruecos asesina! Marruecos asesina. Marruecos asesina. Marruecos asesina. Marruecos asesina. Marruecos asesina. Marruecos asesina. El gobierno marroquí. El gobierno asesino. والجوبير اسيسينو والجوبير اسيسينو والجوبير اسيسينو والجوبير اسيسينو والجوبير اسيسينو والجوبير اسيسينو والجوبير اسيسينو. هذه كلمة واحدة وهذه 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 كلمة واحدة
وهذه كلمة واحدة. اجل لا صح. القنصلية وفيزا يسمى القنصلية وفيزا. بارو كيديروا الطول. والريف محاصر. العياشة ماشي عبيدك ماشي عبيدك بلا ما شوف سمع الريف كيخلع. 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 شوف سمع اي ما حدا ما يغير ليسونس. ناصر كيخلع. شوف سمع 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 معتقل كيخلع. شوف سمع معتقل كيخلع. شوف سمع معتقل
كيخلع شنو باش كتحييني مع المونتاج انا راه اشقوا بعض غير 70 مليون ولا فهميه علاش ما شنعان حاجه مثلا ولكن Pouvoir marocain, pouvoir assassin, pouvoir assassin, pouvoir marocain, pouvoir assassin, pouvoir assassin. حياة باغي تحية تنفرن ما ريت نفرن اللي حضارة كبيرة غريبين هي شمس ان شاء الله نتصفي ان شاء الله خمسة كتالونيا الغير نغاكم خيتمتكم المختطفين محكما تنضم الى ماشي عليكم واش حكم سوريا او لما نعرف الممثلين ما مش تسلم اكملنا النشطاء الحراك نعرف لنا ام الكمال افغان الصغير افغان الانسان افغان الصغير المدرسه افغان الصغير في الجامعه افغان الصغير في المعامل في الخدمات غيتبات نقراوش اكسين غيتبات نختطف الثان ولد الناس سجون العام نهار السلطان داك شلايتنا ريش الحكم قاسم غاسوة الطاس ما عمرو واس الطريق دي التاريخ الحكم مواليدين واسمع العبا ما مش تمسح من راسوني وذانا ما خصنا ندخل سكريتيان ما خصنا ندخل ناشونال اكتيفيتي 59 ونهار ما مش السلام نسيدات جانيتي انسيوتا غراتنا انسخوي بلدين الدولة جانيتي والله ما نمسخرعات والله ما نقاد والله ما ندول غاسو مش نايت مثلا العوامل افغان المدارس افغان السبيطارات افغان الخدمات قبل المعامل مي غاخذ المنايت مثلا غير فيا مي غير تسويت مثلا مي تاول الوالدين لا واش غادي تجيب السبيطار كانسان غادي تجيب الجامعات الى الامام الى الامام يا شباب الدنيا تفضلوا ما يسمعك ان شاء الله خزعه باش نعمل باش نعمل كوبري ماشي يا شباب وما مش السلام وسيد اخترت فنانا اخي الشباب غارق دارين اخترت لنا غير ناري فنا سيدي في الشباب وقلت لها سوق الخنصر قلت لها سوق الخمار اخترت فنانا قلت لها حكايشة هيا كبا وسينا 27 سنة قلت منا سين لاجيكي سين نادي كورة الحرب وغشام وكريستيانو غتسو من دابرا وذي تحشو خوري وذي خدسي وذي لا يساري ما نبدل تكون مالي تما الديكتاتوري ناري تقتسم ليس معنا ناري شتشنيت نحبوسان وكي والو دانا بسكو دودري دوسن هامي غاتسي مشي البسيلة غراغا دا بلاصة كاتوريا كلشا بلاصة كاتوريا إلى الأمام إلى الأمام إلى الأمام إلى الأمام كيف والله ما والله ما تكون غربية باش غادي تفهموها كاملين والله ما تخدعونا ب 20 سنة والله ما ترشحونا للدار ب 20 سنة والله ما تهدونا بالحكم ديال النصارى ولا ندوز
وشاطر كيتسك وما تناصرش بزاف حنا واقفين غادي نبقاو في الشارع باش نرجعوا للحدود ديالنا حنا نحقوا الملف المطلبي حقوا المطالب النداري فهمتمه والسانيتي حير اثبات نقدي المغرب مريمه للدار بيضاء لاربات لكادير لتسنيد لفاس لطنجة لتطوان لفنيدق لمغربالة لطنجة الكورة لقراكم يا إجماع لاش السناب بالا نداش ودي توضان كانكم يريف ينتر في ساليان يريف ينفغان يدرت 100 دارم قلنا بين قناغر مخزن نشيمار نحزن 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 عشنا والسكان ديال مدينة طنجة و80% ديال سكان مدينة طنجة كاملين يكونوا واقفة قالوا تفوتوا على حقكم اللي خطفوا قالوا تفوتوا على حقكم اللي كانوا شعب مصر قالوا تفوتوا طنجة قالوا تفوتوا المغاربة ولا يمكن تسلم على مدينة طنجة واش انا عايش مدينة طنجة والله اقسم بالله 80% من السكان طنجة هم كاملين بهم الوفاء على الساكتين واش خوفاني والموت ولا المدلة والموت ولا المدلة موت ولا المدلة موت ولا الموت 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 ولا الموت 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 ولا المدلة. أيها الواقفون كلكم مسؤولون أيها الواقفون كلكم مسؤولون أيها الواقفون كلكم مسؤولون أيها الواقفون والخشب بالله عزك غنوتو كامل يونا كامل يستا كما واستا تحية نضالية يا أحرار التوفيق تحية نضالية أمان يرضى بالذل لا يقبل الحرية قرب من تما في الغار جاوبونا يا غلطان يا قصاب بلغ سيدك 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 وكوبير مروكي كوبير اسيسيو كوبير مروكي والكوبير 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 مروكي الريف أريد خماسير بيسيدو الريف أريد خماسير الريف أريد الريف أريد
الريف أونيدو الريف أونيدو الريف أونيدو الريف أونيدو Libertad, libertad, presos políticos, libertad, ¡Nosotros no! ¡Somos rifeños! ¡No aceptamos que vengan los franceses a violar a nuestras mujeres! ¡Es Marrakech! ¡No lo vamos a aceptar! ¡Si os gusta, no nos gusta que vengan los franceses a Marrakech a violar a niños! ¡Queremos universidades, carreteras, derechos básicos! ¡A mendigar los unicornios! al gobierno marroquí, al gobierno asesino, al gobierno asesino, marroquí, al gobierno marroquí, al gobierno marroquí. ¡Ellos lucharon contra los franceses ¡contra esta dictadura de mierda! ريف قرارة وشعب الريف قرارة اسقاط العسكرة اسقاط العسكرة شعب الريف قرارة شعب الريف قرارة وشعب الريف قرارة شعب الريف قرارة وشعب الريف قرارة شعب الريف قرارة كلنا السفزافي كلنا المحتقر ما بقيتيش كتخلع إلا كيما مسبوقات ما بقيتيش كتخلع يا المخزى اسمع اسمع ¿Quieres que exportáis inmigrantes de mano de obra barata y mujeres que las esclavizan sexualmente de Huelva? ¡Venid aquí para esa شريف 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 Marruecos asesina, Europa patrocina, Marruecos asesina, Europa patrocina, Marruecos asesina, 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 Marruecos presos políticos, presos políticos, presos políticos, presos políticos, presos políticos. الشعب يريد سراح المعتقل والشعب يريد سراح المعتقل والشعب يريد سراح المعتقل الشعب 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 يريد والشعب يريد سراح المعتقل الشعب يريد الشعب يريد سراح المعتقل
الشعب يريد الشعب يريد شعب الريف قراره وشعب الريف قراره وشعب الريف قراره وشعب الريف قراره وشعب الريف قراره وياك ماشي بعيد قارب سيدي بوزيد ماشي بعيد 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 ماشي بعيد Nuestros militares solo pueden con un pueblo indefenso. No pudisteis defender la isla Perejil. ¡Cobardes! الشماليات هزوا لكم ¡Cobardes! الإسرائيليين الشماليات ¡Para los civiles! امشيوا حلوا ستهم من الشمال عارف الشيء على مشاكلنا والمعتقلنا من باين شي حاجه بارطاج هذا يذبح بارطاج هذا كينر بارطاج هذا الاخوه Os taparon la cabeza con bolsas negras a vuestros militares. Sí. Recuerda vosotros a decir que es, si no te os va de las manos. والناناي من دعنين نغسان دمازيغ والناناي من دعنين نغسان دمازيغ والناناي مسحار بسوان نغسان واتمنزيغ والناناي مسحار بسوان نغسان واتمنزيغ والناناي من دعنين نغسان دمازيغ والناناي مسحار بسوان نغسان واتمنزيغ والناناي من دعنين نغسان دمازيغ والناناي مسحار بسوان نغسان واتمنزيغ والناناي من دعنين نغسان دمازيغ والناناي مسحار بسوان نغسان واتمنزيغ والناناي من دعنين نغسان دمازيغ والناناي مسحار بسوان نغسان واتمنزيغ حسيمة النضاح دوبة زير بدم عام معصاب سودان الحبوسات دي خبار حسيمة النضاح دوبة زير بدم عام معصاب سودان الحبوسات دي خبار حسيمة النضاح دوبة زير بدم رجال كونوا رجال وقفوا هنا تحية تحية للجماهير نضالية جماهير تحية نضالية وتحية نضالية وتحية نضالية وتحية نضالية وتحية نضالية وتحية نضالية تحية نضالية تحية نضالية تحية نضالية تحية نضالية وتحية نضالية Presos políticos, libertad, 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 libertad. ذكي غشوي شوي ولا شو اسمه وش اسمه شي قبول السر
políticos! Presos políticos! Presos políticos! Presos políticos! Aguanta! El pueblo se levanta! El RIF! Aguanta! El pueblo se levanta! El RIF! Aguanta! El pueblo se levanta! El RIF! Aguanta! El RIF! Aguanta! El RIF! Aguanta! El RIF! Aguanta! aguanta الخنصر في سيدك غريبة ماشي بيدك شعب الريف ماشي بيدك شعب الريف والقصة بلغ سيدك شعب الريف ماشي بيدك بلغ سيدك شعب الريف ماشي بيدك بلغ سيدك والشعب يريد سراح المعتقل الشعب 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 باغي فتنة باك اللي باغي فتنة باك اللي باغي فتنة الكلبة امشي على الكلبة العهيرة العهيرة هذاك راجل هذاك زفزافي راجل انا قدرتو عليه زفزافي راجل سراح المعتقل الشعب يريد الله يحييكم منعكم هنا سراح المعتقل واحد احفادنا محمد ما كنرجعوش حنايا ما كنرجعوش الزوج شكون لقيت نغي دمن نسو ندمر نغي نحل عماس عسى ديوانا عماس عسى جا غنسجني فاسد صح جوا الحجة سرب جان بجا راه عماس نغدا بيننا كيطلبوا كاع الا كاين واش تسولفوا الا غنقول العائلة كنصيفطهم العويلبة الا كاين واش نسولفوا جمعوا علينا العائلة ديالكم جمعوا علينا العائلة ديالكم الدولة العائلة الدولة البوازين الدولة الفاسق والعار حاربوا فيصل ينوضيهم واش نقولوا سي دار سوق انا ما ناس نعاود ما شفتش القضيه النقريه كما راه واش عباس كنا نعرفوا عباس فات اللي غادي شغاله واللي قري او سيدي ودار في السبيطار في الجامعه وسيدي ولا صوت والله باش تصير كاين الصباح معروف بالطبيعه يمكن يدير الريف unido jamás será vencido el RIF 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 unido jamás será vencido يا مخزون حذري كلنا السفسافين يا مخزون حذري كلنا السفسافين يا مخزون حذري كلنا السفسافين يا مخزون اسمع ما بغيتيش كتخلع يا مخزون اسمع ما بغيتيش كتخلع يا مخزون حذري كلنا السفسافين يا مخزون حذري كلنا السفسافين ما بغيتيش كتخلع يا مخزون اسمع ما بغيتيش كتخلع يا خويا شوف بلغ سيدك شعب الريف ماشي بيدك شعب الريف ماشي بيدك شعب الريف ماشي بيدك يا مخزون اسمع
شعب الريف ماشي عبيدك، شعب الريف ماشي عبيدك، كلنا سفزافين، كلنا سفزافين، كلنا سفزافين. جماهير الشعبية، جماهير الشعبية، جماهير الشعبية، حسيمة الصامدة ميغسان وتمنزير، ميغسان وتمنزير، ميغسان دمازير، ميغسان دمازير، ميغسان وتمنزير. يا مقصود اسمع اسمع، ما بقيتيش كتخلع، يا مقصود اسمع اسمع، ما بقيتيش كتخلع، يا مقصود حذري، كلنا سفزافين، يا مقصود حذري، كلنا سفزافين، كلنا سفزافين. ما بقيت ماشي حبيبك يا خنزو بالقصيتك، شعب الريف ماشي عبيدك، يا خنزو بالقصيتك، يا ماشي عبيدك، يا مقصود حاضري، خلونا محتقر، يا مقصود حاضري، كلنا المحتقر، يا مقصود حاضري، كلنا المحتقر، يا مقصود اسمع اسمع، ما بقيتش كتخلع، يا مقصود اسمع اسمع، ما بقيتش كتخلع، تحياني غالية، جماهير الشعبية، تحياني غالية، جماهير الشعبية، جماهير الشعبية. لو ما فازين بدا عمار السلطان، في حبوسات دي قوبة، عاصمة بالنظر، لو ما فازين بدا عمار السلطان، في حبوسات دي قوبة. حسيمة فيفا الريف، فيفا الريف، كريم الخطابي، فيفا. عاش الريف، عاش الريف، الأحرار، عاش الأحرار، عاش المعتقل، عاش المعتقل، عاش السفسفي، عاش السفزافين، عاش محمد جلال، عاش محمد جلول، عاش نبيل، عاش نبيل عجيق، عاش شكي المخروات، عاش شكي مخروات، عاش المرتضى، عاش المرتضى، عاش ابو علي دراكوت، عاش ابو علي دراكوت، عاش المشاوي، عاش الجوي، عاش الحنودي، عاش الحنودي، عاش العمراوي، عاش العراوي، عاش عبد العالي حودو، عاش عبد العالي حود، عاش انس الخطابي، عاش انس الخطابي، عاش اشرف، عاش اشرف، عاش السزافي، عاش السلسفي، عاش الريف، عاش الريف، عاش المعتقل، عاش المعتقل، عاش الشعب، عاش الشعب، ولا عاش بالخانة، ولا عاش بالخانة، عاش الشعب وعاش عاش، عاش الشعب وعاش عاش، الريف ماشي أو مات، والريف ماشي أو ماش، عاش الشعب وعاش عاش، عاش الشعب وعاش عاش، الريف ماشي أو مات، الرياضة ماشي أو ماش، عاش الشعب وعاش عاش، عاش الشعب وعاش عاش، الريف ماشي أو مات، الرياضة ماشي أو ماش، أنا مولاي محمد، يا الغيوحان، عبد الكريم الخطابي، لا حل وصل بقضية الحرية، قضية الحرية، أنا مولاي
الحرية وقال مولاي محمد قال مولاي محمد عبد الكريم الخطابي عبد الكريم الخطابي لا حل وسط لا حل وسط القضية الحرية القضية الحرية وقال مولاي محمد قال مولاي محمد عبد الكريم الخطابي عبد الكريم الخطابي لا حل وسط لا حل وسط قضية الحرية القضية الحرية حسيم النظام يوم تنزيلنا عم صابر سلطان يحبسات الكورة حسين النظام يوم تنزيلنا عم صادم سودان الحسين النظام يوم تنزيلنا عم صادم سودان حسين النظام عم صادم سودان حرية كرامة عدالة اجتماعية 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 حرية Libertad, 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 detenemos por luchar. Libertad, libertad, detenemos por luchar. Libertad, libertad, detenemos por luchar. Libertad, libertad, detenidos por luchar libertad, libertad, presos políticos libertad, libertad, presos políticos libertad, libertad. presos políticos Libertad, libertad, presos políticos libertad, libertad, presos políticos libertad, libertad, presos políticos libertad, libertad, presos políticos libertad, libertad. al gobierno marroquí al gobierno asesino Al gobierno marroquí, al gobierno asesino, al gobierno marroquí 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 al gobierno asesino. مليحه مي غادي مش عاوز تكلم معروف نشوف الفكره احسن جري ولا في الشامين دنيا يا مختار اسمع اسمع ما بغيتيش كتخلع يا مختار اسمع اسمع ما بغيتيش كتخلع يا مختار اسمع اسمع وين بقيتي كتقنع ما انا غادي تفركع وين بقيتي كتقنع وارث غايب فرقع وارث غايب فركع وين بقيتي كتقنع وارث غايب فركع وين بقيتي كتقنع وارث غايب فركع يا مختار اسمع اسمع ما بغيتيش كتخلع يا مختار اسمع اسمع ما بغيتيش كتخلع وين بقيتي كتقنع وارث غايب فركع وين بقيتي كتقنع وارث غايب فركع يا مختار اسمع اسمع ما بغيتيش كتخلع يا مختار اسمع اسمع ما بغيتيش كتخلع وين بقيتي كتقنع وارث غايب فركع وين بقيتي كتقنع وارث غايب فركع يا مختار اسمع اسمع ما بغيتيش كتخلع يا مختار اسمع اسمع ما بغيتيش كتخلع وين بقيتي كتقنع وارث غايب فركع وين بقيتي كتقنع وارث غايب فركع وين بقيتي كتقنع حرية ثوري ثوري شعب الريف ثوري ثوري النظام ديكتاتوري شعب الريف ثوري ثوري النظام ديكتاتوري النظام الديكتاتوري شعب الراي
دوري النظام ديكتاتوري الشعب الريف دوري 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 دوري النظام ديكتاتوري دوري دوري Visca! Visca! شوف الداي ضموني شوف الداي ضموني شوف الداي ضموني شوف الداي ضموني واريث في خطر واريث في خطر واريث في خطر واريث في خطر شوف الداي ضموني شوف الداي ضموني واريث محصر واريث محصر يا ريت محصر واريث محصر صوم الداي ضموني صوم الداي ضموني بالنسا وزيري بالنسا وزيري بالنسا وزيري بالنسا وزيري واريث النغمارة والنص النغارة واريث النغمارة والنص النغارة واريث النغنيشن واريث النغنيشن واريث النغنيشن واريث النغمارة واريث النغمارة شوف الداي ضموني شوف الداي ضموني السرقة سرقة كاركار واريث في خطر واريث في خطر واريث محصر واريث محصر سرقة سرقة كاركار سرقة سرقة كاركار واريث في خطر واريث في خطر واريث في خطر واريث في خطر واريث محصر واريث محصر واريث محصر واريث محصر شوف الداي ضموني شوف الداي ضموني شوف الداي ضموني وغفوا ما تكتب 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 المعتقل يحسن المعتقل يحسن المعتقل يحسن المعتقل يحسن المعتقل ارتاح ارتاح سنواصل الكفاح المعتقل ارتاح ارتاح سنواصل الكفاح السلسافي ارتاح ارتاح سنواصل الكفاح السلسافي ارتاح ارتاح سنواصل الكفاح الشاوي ارتاح ارتاح سنواصل الكفاح النافي ارتاح ارتاح سنواصل الكفاح شالون ارتاح ارتاح سنواصل الكفاح المعتقل ارتاح ارتاح سنواصل الكفاح الدراري خارين دارتو باش نمشي باسيون اللي خايله الدراري الاحسن إنا باش تركب باسيون اسومينو امالي خاموس يتباسيون كون ديباس على سخيت بخور هنايا باش تباسيون اللي عارفه كوم الدراري
شويه والقنصل بلغ سيدك شعب الريف ماشي عبيدك شعب الريف ماشي عبيدك القنصل بلغ سيدك ماشي عبيدك القنصل بلغ سيدك شعب الريف ماشي عبيدك بوس بوس وسي تركيا تاخذ حقك فين وسيعة بوس بوس سير تعودك بوس بوس وسي تركيا تاخذ حقك فين وسيعة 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 بوس بوس وسي تركيا واك على شوها زمية قمعتوها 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 واك على شوها والفساد طرق ريحة واك على شوها والفساد طرق ريحة واك على شوها والفساد طرق ريحة واك على شوها والفساد اعطى الريحة واك على شوها والفساد اعطى الريحة واك على شوها والفساد اعطى الريحة واك على شوها هي كلمة واحدة هلكونا فاسدة هي كلمة واحدة هلكونا فاسدة هي كلمة واحدة ملكية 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 فاسدة وسطات وشوش بحورة عايشين عيشة مقهورة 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 شرفاء في السجون خونة في القصور خونة في القصور شهداء في القصور خونة في القصور شهداء في السجون خونة في القصور شهداء في القصور خونة في القصور شهداء في السجون خونة في القصور دي شباب ليش تنوبنا خونة في القصور شهداء في السجون خونة في القصور شهداء في السجون خونة في القصور شرفاء في السجون خونة في القصور شرفاء في السجون خونة في القصور المعتقل المعتقل عاش محمد جلال
وعاش الريف وعاش عاش عاش الريف وعاش عاش ريافة ماشي أوباش ريافة ماشي أوباش عاش الريف وعاش عاش عاش الريف وعاش عاش ريافة ماشي أوباش وريافة ماشي أوباش عاش الريف وعاش عاش عاش الريف وعاش عاش شعب الريف ماشي أوباش شعب الريف ماشي أوباش عاش الريف وعاش عاش عاش الريف وعاش عاش يافا ماشي أوباش يافا ماشي أوباش والخرصوم باللصيدة شعب الريف ماشي عبيدة شعب الريف ماشي عبيدة الخرصوم باللصيدة الخرصوم باللصيدة يافا ماشي أوباش يافا ماشي أوباش الخرصوم باللصيدة يافا ماشي عبيدة يافا ماشي عبيدة والخرصوم باللصيدة الخرصوم باللصيدة يافا ماشي عبيدة يافا ماشي عبيدة الناظور بالحوسيبة لو ما داش يبدأ عم صاد الصدر حوسات القوة لو ما داش يبدأ عم صاد الصدر حوسات القوة لو ما داش يبدأ عم صاد الصدر حوسات القوة حسينا النظر لو ما داش يبدأ عم صاد الصدر السبيطار جيت لهم دراسات جيت لهم فين يقراو فين يخدموا وفي الاخر الدراري 17 18 سنه 20 سنه ديال شنو داروا في حياتهم شنو داروا الدراري في حياتهم باش يستحقوا هذا الشيء السوم يدوا الناس اللي كيسرقوا باش يشدوا الناس اللي مساكن خرجوا لهم هاتك زينان هاتك لا لا ضانين البراءة وناصر 20 سنة ضانين البراءة ناصر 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 20 سنة ولادكم قريتوهم ولاد الريف هجرتوهم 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 ولادكم قريتوهم الإخوان
تيوذاني تغار حيدة باش أنفانا نمونث على تيوذانا حوالي تداني تغار حيدة الله يجازيكم بخير تيوذا ما ساكنة احنا دسم ايش تحية نضالية من مار الإخوة الموجودون معنا يا قسنتي مغارين عاد انت داج منك ان شاء الله 6 ثواني نقطة نفس مازيغ باش من مرة ست ثواني ضد باتيو الشعارة ضد باتيو من غاديين اسبانيول ناس كاتالان ناس كرينجي تعرف نخت مازيغ نمشي نسنيت مين دا نقاوية وياه ننت عامين زكوامير نهار باش نعاود عاد تساون تمازيغ تاكس دانيتا لقيت دياسبورا ماني ما ياك اسبانيا ياك هولندا ياك اليمن تاكي مازيغ تاكي العرب si ورث اللغة المنطقة إيماني الجاب. Primero, buenos días a todos los hermanos, a todos los presentes que están aquí con nosotros, hombres, mujeres, a todos aquellos que les ha dolido la condena de nuestros hermanos que han sido condenados a 20 años de prisión solamente por salir a la calle, manifestar, pedir unas cosas básicas que da vergüenza contarlos, pedir un hospital, pedir una escuela, pedir una universidad, pedir un hospital donde se puede curar cáncer, sabiendo que el pueblo rifeño, el 80% del pueblo rifeño está enfermo de cáncer. Para hacer análisis o para hacer cualquier cosa, nos tenemos que desplazar más de 1000 kilómetros, de Rif a Casablanca, de Rif a Rabat, de Rif a Ostia. Estamos cansados y esto nos ha pagado con una condena de 20 años de prisión a los mejores jóvenes de Rif. El gobierno marroquí no sabe nada qué hacer, solamente torturar, meter a la gente a la cárcel, hacerles salir del país. Algunos han salvado, que somos nosotros, algunos han caído en el océano, algunos se lo han comido los peces y algunos se están muriendo de asco. No vamos a decir que el país de Marruecos no tiene riqueza. No vamos a decir que nosotros hemos salido porque no tenemos nada que comer. Al revés, el país de Marruecos o de Marrakech tiene 2 mares, tiene fosforio, tiene montañas de oro, tiene montañas de plata, tiene todo lo que uno se le puede imaginar. Tiene de todo lo que uno puede imaginar y más. Y mira la masacre que estamos viviendo hoy en día. Mira la masacre nuclear que nos ha caído. Llevamos 2 años esperando que nuestros hermanos salgan de la cárcel de prisión inocentes con medallas. Un país que da medallas a los cantantes, a otras personas que no merecen tenerlas, y los hombres libres se les mete en la cárcel. Nuestro hermano, que es el líder Nasser Sousafi del movimiento popular rifeño, todos somos Nasser, y la condena que ha caído sobre nuestro hermano ha caído por el pueblo rifeño y por el pueblo marroquí en general. Porque ¿qué nos quieren decir con esto? Nos quieren decir que cualquiera de vosotros que intenta o se atreve a salir a la calle a manifestar o a pedir sus derechos, son merecido estar condenado a 20 años de prisión. Más de 1500 de nuestros jóvenes, de nuestros hermanos, se están pudriendo en las cárceles de Marruecos. Hay familias que tienen 3 hijos en prisión. Cada uno lo han tirado para otro lado. Eso quiere decir que nos quieren hacer sufrir más de lo que han sufrido nuestros padres, más de lo que han sufrido nuestros abuelos. Sabiendo hoy en día, todos nosotros que salimos aquí, en Barcelona, o en Francia, o en Bélgica, o en Holanda, cuando regresemos para Marruecos, sabremos que en la frontera nos pararán. Nos van a parar, pero eso me da igual. Yo he dado el juramento que no volvería a mi casa hasta conseguir nuestro objetivo. O se caen a la realidad como eran las cosas antes. Cuando estaba Franco, cuando estaba el invasor español, han dejado fábricas donde nuestros hermanos, nuestras hermanas trabajaban y mantenían sus familiares. Cuando ha entrado el invasor árabe, que es más fuerte todavía, nos han dejado sin nada.
Entonces, ¿qué haremos? ¿Nos callamos? ¿Vivimos arrodillados? ¿Nos vamos a vivir arrodillados, humillados? Aquí los perros tienen una vida digna. Y los humanos en los países árabes, no sé qué decir. Ni los perros, ni hemos llegado al nivel de los perros. Porque si tú vas al ayuntamiento o vas a cualquier oficina del Estado, para sacar un papel tienes que conocer a alguien de la gente que está ahí dentro. Hablamos del consulado. ¿Cuánto nos cuesta el pasaporte marroquí? Nos cuestan 80 euros el pasaporte marroquí. ¿Y para qué vale ese pasaporte? ¿Dónde nos lleva y dónde nos va a llevar? Que sirve solamente para mover en Marruecos. Si no tienes un permiso de residencia o no tienes nacionalidad, no te vale para nada. Y detrás pone ese pasaporte pertenece al Estado marroquí, no es propiedad tuyo. Para saber que su gobierno es de los que manda, de los que gobiernan. El pueblo no tiene nada. O te metes con ellos, con los mafiosos, te arrodillas, besas las manos, besas los pies, te aceptarán, porque serás un perro a aquel hora, no serás persona. Pero si eres humilde, una persona libre, decimos los rifeños, somos hombres libres. El amazigh quiere decir que un hombre que ha parido su madre libre. No estás atado a nadie. Cuando tu madre te parió, no te ha puesto un contrato que tú vas a trabajar para fulanito o para fulanito. Eres un hombre libre y debes vivir libre y debes morir libre. Siempre respetando las normas, siempre respetando uno a otro. Lo que quiero para mí, lo quiero para todos los hermanos. Queremos que nuestros hijos tengan sanidad. Ninguno de vosotros, porque todo el mundo hoy, gracias a los medios de comunicación, a Facebook, a Twitter, vemos nuestras madres en Marruecos que paren encima de una acera. Entras a un hospital, no hay nadie. Nadie te puede atender. Si tienes dinero, vas a una clínica privada. Si no tienes dinero, morirás de asco. Hemos visto, que alguien me desmienta y me diga que esto no es cierto. Hemos visto, señoras, que se les caen los gusanos en la calle. ¿Así o no es así? Sí. ¿Así o no es así? Sí. Cuando vemos una persona que se le caen los gusanos de su cuerpo, ¿qué estamos esperando de su gobierno? ¿Qué estamos esperando? Yo estoy dispuesto a ir a la cárcel 20 años, me da igual, pero no me van a callar. ¡No me van a callar! Porque si me callo yo, me imagino lo que le puede pasar a mi hijo, o a mi hija, o a mi hermana. ¿Cómo es posible? En un pueblo rifeño que hace el doble de Cataluña, o el triple, no tenemos una universidad donde pueden estudiar nuestras hijas, nuestras hermanas y nuestros hermanos. ¿Cómo es posible? Yo no me atrevo a mandar a mi hija a Rabat, porque todos son lobos, no son de confianza. Hay violaciones cada día, hay robos cada día, hay masacres cada día. Salimos una vez al año o cada 2 años de vacaciones. Cuando estamos aquí, nos sentimos que somos humanos. Somos inmigrantes aquí en España. Pero estoy seguro que ninguno de vosotros se siente discriminado. ¿Alguno de vosotros lo han discriminado? Nunca. Excepto varios casos, pero son contados. ¿A que vuestros hijos van a la escuela? ¿A que vuestros hijos tienen sanidad? ¿A que te puedes mover como te da la gana en Europa? ¿Así o no es así? Sí. En Marruecos, ¿qué nos pasa? Nos han cerrado la frontera con Argelia. Nos han metido problemas entre pueblo y pueblo, para que estemos siempre peleándonos y nunca vemos lo que no son nuestros derechos. Nuestras obligaciones, sé que las tenemos que pagar. Los impuestos, sé que los tienes que pagar. Pero recibir algo a cambio, no recibimos nada. ¿Cuál es el motivo que nos ha hecho salir aquí? ¿No es la discriminación que sentimos en nuestro país? ¿No estamos discriminados en nuestro país? Hablamos de Marruecos, que tiene 2 mares,
2 mares. Varios países europeos van a Marruecos a coger el pescado de Marruecos. Se venden a un precio barato. Y el pueblo, para comprar 1 kilo de sardina, necesita 3-4 euros. Sabiendo que el salario de un trabajador normal en Marruecos no supera los 10 euros. Mira, oye, ¿por qué nos vais a vuestro país a hacer todo esto? ¿Eh? ¿Por qué nos vais a vuestro ¿Por qué país? nos Estamos en el consulado. Margada. Si para un momento lo puede entender. Lo que he dicho son casos contados, pero ni van ni vienen. Este es el consulado. No hemos venido aquí porque... Espera un momento, esto es España. Esto es Cataluña. Aquí es España. Es Cataluña. ¡Pesca Cataluña! ¡Pesca Cataluña! Por favor. Tenemos que estar a la altura. Tenemos que estar a la altura. Como esta persona, hay que entenderla. En su mundo está y no pasa nada. No hay que darle muchas vueltas. Pero nosotros, por lo que hemos venido, يوسف باشا يا يوسف para que desahogue. عاش الريف وعاش عاش الريف وعاش شعب الريف قرروا اسقط العسكري. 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 الريف unido jamás será vencido El RIF unido jamás será vencido. El RIF unido jamás será vencido. el RIF unido jamás será vencido el RIF unido jamás será vencido. Bueno, hermanos, lo que decíamos, nuestro objetivo es vivir con dignidad. No queremos nada que no sea de este mundo. Queremos tener sanidad para nuestros hijos, para nosotros mismos. Queremos tener educación, la misma que tenemos aquí en Europa. Queremos tener trabajo para que nuestros hermanos no salgan, no se quedan tirados en el océano, porque en estos días el pescado está un poco gordo de tanta gente que ha comido. No estamos pidiendo nada de otro mundo, estamos pidiendo que primero que suelten a nuestros hermanos que han sido condenados a 20 años sin haber hecho nada, sabiendo que hay ministros que han llevado más de 1.700 millones de euros, que se los han cogido en su casa, que han estado un mes en prisión y han salido a la calle. Ministros que todos tienen doble nacionalidad, nacionalidad francesa y marroquí. Cuando acaba su trabajo va directamente para Francia. Los que nos gobiernan son sus hijos, sus carreras los sacan en Francia. Si van, cuando están enfermos, van a Francia. Cuando sacan algún título, van a Francia. Puede pasar, hermana, no pasa nada. Asustamos a veces, pero luego... para que nos oigan. Queremos que los corruptos estén entre rejas. Los corruptos ganan 7.000 euros al mes y un trabajador normal gana 300 y aún así tiene que sudar mucho para que gane estos 300 euros. Cuando nuestras hermanas salen a manifestar por las condenas de sus hijos, los reciben las policías y los militares con palos. Han visto en Facebook mujeres de 70 años han recibido puñetazos, se les han caído los dientes, les han dejado los ojos morados, que son nuestras madres y nuestras abuelas. Y esto no lo hemos visto en ningún país, en Marruecos y en los países árabes.
Nosotros somos amazigh, no pertenecemos a la raza árabe, no queremos saber nada de los árabes, excepto los hermanos que nos entienden, que se están luchando con nosotros. Queremos volver a nuestro país, queremos que nuestro país vaya adelante, queremos que nuestro país sea uno de los mejores países. ¿Por qué? Porque tenemos de todo, no es un país pobre, como nos lo pintan ellos. ¿Cómo puede un país organizar el mundial, que quería organizar el mundial de 2026 y ni siquiera tiene váteres donde va a ir gente? Aseos, no tienen ni aseos. Pues imagínate hospitales, carreteras, metros, autobuses. Y esto se puede saber hoy en día, gracias a Dios, a los medios de comunicación. Tenemos Facebook, Twitter, YouTube, Google. Entra en Marruecos y sabrás lo que te estoy diciendo es cierto, y más todavía. Hay cosas que no se pueden contar en un minuto, ni en una hora, ni en un día. Aunque esté aquí todo el día hablando, no voy a hacer un resumen de todo lo que está pasando. A mi vida igual, y ese vídeo, y en este momento, va a ser testigo del día de mañana. Me puede pasar cualquier cosa, pero por mi país, por mi patria, por mis hermanos, estoy dispuesto a pagarlo, estoy dispuesto a morir por mi tierra. Muchísimas gracias por vuestra presencia, muchísimas gracias a los hermanos. El sábado, como ya sabéis, tenemos una manifestación en Plaza Cataluña a las 5. Deberemos estar todos. El que esté trabajando, que pida un permiso de día de trabajo a su empresa. El que esté autónomo, tiene que venir tú, con tu mujer, con tus hijos, con tus hermanos, con tus hermanas. Porque si hoy te necesito que estés a mi lado, si no vienes, el día de mañana te pasará lo mismo. Y sabrás que no vas a encontrar a alguien a tu lado. Tú mismo, porque en estos días dan vueltas. Como ha dicho él, hoy día por ti y mañana por mí. Hoy por mí y mañana por ti. Así que, mano en mano, mano en mano, no nos tenemos que acostumbrar con estas barbaridades que nos están pasando. No nos tenemos que acostumbrar. Hemos vivido libres y vamos a vivir libres y moriremos libres. Gracias a este país que nos ha acogido, visca Cataluña que nos ha acogido todas las veces, que cualquier manifestación que hemos manifestado, gracias a la fuerza de seguridad, que seamos de escuadra, o guardia urbana o policía local, se lo agradecemos muchísimo. Les decimos que no hemos salido a la calle por gusto, ni queríamos salir a la calle por gusto. Nos están masacrando, nos están matando. El pueblo unido. تعال المظاهرة ماشي شريفين، تعال المظاهرة شريفين، ها شريفين. ايش ميساج ثاني توا اي مثلا نعسف ان شاء الله السبت نعسف غا بلاصه كاتالونيا. السبت هذيك نهار مني انا الخميس الجمعه السبت مارق كلمه تعوين اتفهم غا المسيره زريم يظن تفهم كي كاسابلانكا قاربه كي وجده تفهم كي الفنيد تفهم كي سروال تحيه غيث مثلا مره يثمن غير تفهم كي المغرب يتندد نسلي اعتقال الاحكام هذينا الواهيه. تحيه نستني زي برشلونه وقالوا نجموا يوزكنيو يجوا ذا الرياء كنيو كان نضال وذا اسبوع شهاني في عامين في عامين كان نضال يبودي غاشيو الحياه نشتكمر تشتاون نشتنظر نغوعلوها. ولهذا قال رسول الله صلى الله عليه وسلم من راى منكم المنكر فليغيره ان استطعتم فبيدكم فان لم تستطع بيدك فبلسانك وان لم تستطع بلسانك وذلك اضعف الايمان فبقلوبكم. لهذا غيثنا وتجهور نون هذه من خميدو كان إن استعنتم بشيء فاستعينوا بالله. مرات كنجي نجنك سيدي رب العالمين مرات كن شيء نجنت وكي خلص سبحانه عز وجل لوني ذاك كينا الروح لوني ذا تدفن. اما بنادم ما شنوش كشنو انت بنادم ما غاليناش هاكون مين يعني بنادم ذمانا يوا ويعني شي حاجه نغني. قال الله سبحانه عز وجل ما بين دعوة المظلوم والله سبحانه عز وجل وذنبوا الحجاب واعلموا أن الله سينصر المظلوم ولو بعد حين. تحياتي إجمعي يزكنيو يمازغن المغاربة الأحرار
أينما كنتم أحييكم من هذا المنبر وأقول لكم شدوا على أيديكم بحرارة. نحن هنا وسنبقى هنا وسنبقى هنا إلى أن يرث الله الأرض ومن عليها وإلى أن تتبدل الأمور في بلادنا وجميع بلدان المغرب العربي. تحياتي أخويا يوسف، تحياتي. وينبغي ومريتكم يشوف الراح نهار السبت ثاني تنيكم يشوف الراح كلشي جماعة يقوم يشوف الراح كلشي يعني نشرين الناس نهار السبت ثا أنا مانيفيستاسيون 5 El sábado, a partir de las 5, estáis convocados todos para, en la Plaza de Cataluña. Haremos una concentración desde la Plaza de Cataluña hasta la Plaza San Jaume y estáis todos convocados para condenar estos actos, estas condenas a 20 años, a más de 20 años a los activistas y manifestantes del RIF, para poder rechazar estas condenas y decirle al gobierno marroquí que el camino no es este. El sábado, hola. Hola, pido a todos los rifeños, los que no son rifeños, aunque lo que nos apoyan en todo esto, es que asisten a la manifestación del sábado para que estar con nosotros. Vale, y para que nos apoyan y todo eso, tenemos que hacerla más grande y más grande posible, para que sabemos que nosotros lo tenemos derechos ahí, lo tenemos derechos en el RIF y tenemos derechos para que lo vivimos una vida digna en el RIF y todo eso. Gracias. A ti, hermana. ¿No? Sábado. Un llamamiento para el sábado. Sí. Un mensaje, por favor. Un mensaje. ان شاء الله نهار السبت ان شاء الله كان بينا كاتالونيا نهار 5 ان شاء الله. يد وحده ما فيها لا امازيغ ولا شي حاجه، يد وحده. توكلوا على الله وخرج براءه. هذا الحكم اللي عطاوه ظلم، هذا الحكم هذا. يا ريتني كانوا كيحكموا على اللصوص هيدا، اللصوص كيخرجوا براءه واللي يهضر على حقه الظلم. هادشي بزاف اخوتي، هادشي بزاف. ان شاء الله نهار السبت يد وحده وخوت وحده، واللي عند الضربيه انا عند ضربي انتينا، واللي عند الضربيه اخر عند ضربي حتى هو يا اخو. حنا كاملين عند الضرب ضرر واحد، الا ما ضريناش راه حنا كاملين نعيشوا مرتاحين، راحه في البال ولا راحه اي حاجه في الطب.